réussir mon bac. Un Donc pas on vers a la le vie. test بولي ان if هنسمي البروغرام تاعي test if ولا use تاعي بالطبيعة كالعادة هنا دونك declared variable هنا دونك هنا التيب تاعها باش نحطها integer par exemple دونك هنا بعد begin قلت رايت لين donner une valeur بعد الفالور ديك باش تحطها a دونك هنا كومبيليو مع بعضنا نشوفو دونك نكزيكيوت هنا دونك هنا بالطبيعة باش نحطو باغ اكزومبل 5 وكاهو ما يصير حتى شي خاطر ما عملت حتى شي هادي كل لوجيك دونك هنا توا الخمسة اللي حطيت هذيك نحب نقولو بعد رايت لين دونك الخمسة هذيك نحطو لا فالور دو A et impair par exemple دونك هنا دونك هكا عندو كومبيليو نشوفو دونك هنا خمسة بعد خلي لا فالور دو A est impair دونك كي نعاودو نكومبيليو مرة أخرى مع نكزيكيوتيو شوفو هنا فما مشكلة هنا كي نحط أربعة يقولي راهو لا فالور دو A est impair أنا ليش نحب نقولو توا نحكي مع الجدار نقولو كي تبدا الفالور نتاع A impair يقولي impair دونك هنا هذاك علاش زوج جات هنا if معناها سي بالفرنسية معناها كاين بالعربي دونك هنا مش ديما نحطو رايت لين لا فالور دو A est impair دونك هنا نحطوها إلا ما تكون تبدا عندي بالحق فالور دو A هي impair دونك هنا باش تجي هنا باش نحط نجي الكونديسيون تاعي دونك هنا نحط هنا if دونك هنا الكونديسيون دونك نحط هنا if بعدين تكون نتاعي الكونديسيون نتاعي دونك هنا كان if A par exemple mode 2 égale 1 then return la valeur de A est impair دونك هنا كومبيليو ونشوفو توا هنا نزيدو مع بعض هنا 4 ما يعمل حتى شي خاطر 4 ماهيش امبير دونك على فكرة هنا if a مود 2 égale 1 دونك بالطبيعة هنا كي نحبو نعرفو عدد امبير ولا امبير دونك نعملو هاكا كي نحبو نعرفو بير ولا دونك نحطو 0 في بلاصة الان دونك ديما الغيست مادام يقبل قسم على 2 معناها راهو بير مادام ميقبلش قسم على 2 راهو امبير دونك نعاودو ليكزامبل تاعنا هنا نجربو بالعدد امبير شوفو باغ اكزومبل 5 دونك هنا نخلي لا فالور دو A est impair دونك هنا سي بون تو نفترضو نحبو نقولولو بعد ما يعمل كونديسيون هذيك معناها يحط if A مود 2 égale 1 then return la valeur de A est impair دونك نحبو زيد هذيك نزيدو عليها حاجة أخرى في كونديسيون دونك نقولو باغ اكزومبل return راهي ça marche معناها سي بون تعددت دونك هنا ça marche دونك هنا كومبيليو كيف كالعادة بعد نكزيكيوتيو نلقاو هنا باغ اكزومبل كي نحط فالور دو A بالعين نحطها بير نورمالمون ما يخرج حتى شي خاطر لا فالور دو A ني با امبير و سا نا با مارشي دونك هنا نحط 4 قال لي سا مارش اش معناها معناها اللي هذه خدمت والفوقانية ما خدمتش كي نحطو هنا بيجين دونك هنا بيجين وبعد الكل هنا نحطو في الاخر اند دونك هنا نفهمو راهي لي دوز انسكريبسيون هذوما تابعين الايف دونك هنا كي نجيو كومبيليو بالطبيعة سا مارش دونك هنا كي نجيو نكزيكيوتيو دونك هنا نحطو لا فالور دو A باغ اكزومبل نولو نحطو 5 دونك اوكي هنا يقالي لا فالور دو A est impair ومن بعد هنا يقالي سا مارش دونك هنا طالما العكس ناخدو 4 باغ اكزومبل نحبو يعمل شي خاطر نحبها باسكو سا مارش با دوني يقالي la valeur donner une valeur donc on est 4 donc on est ما صار حتى شي تو ما عادش يقول لي حاجه شي نحبو يقول لي باغ اكزومبل نحطو فالور بير نحبو يقول لي راهي بير معناها كي نحط له 5 يقول لي لا فالور دو A est impair ça marche ومن بعد كي نحط له 4 باغ اكزومبل ما نحبوش يقعد يسكت
نحب يقول لي ça ne marche pas parce que la valeur de A est paire par exemple. Donc هنا جينا الفكرة بتاع else en français sinon. Donc احنا قلنا هنا si A autrement dit est impair, donc on écrit la valeur de A est impair, puis ça marche. Sinon, donc on dit else, on est l'instruction اللي نحبوا نكتبوها احنا. donc هنا قلنا write ln ça ne marche pas blablabla. donc هنا نجيو كومبيليو هنا نشوفو donc هنا نشوفو 4 ça ne marche pas. donc هنا كي نجيو نشوفو بالخمسة بالنسبة لي ça marche, la valeur de A est impair, ça marche ou ça marche pas ما تدخلش فيها على خاطر déjà la condition صحيحة. donc هنا في التيست بوليان if هنا دخل بيسكو هذه صحيحة. donc هنا ما عادش يغسل هذه الجملة بيسكو هذه يحب حاجة بركة صحيحة. donc هنا مادام هذه صحيحة ما عادش يغسل هذه. بالطبيعة العكس بالعكس معناها كان هذه زيادة غلطة يمشي دونك سينو يشوف هذه صحيحة ولا غلطة. تنجم تكون هذه غلطة ويخرج من دونك هنا ما عادش في الكام تاعنا معنا حتى شيء. نشوف توا بعض الاكزامبل هذايا. هنا حطيت كالعادة دونك رايت ln دوني اون فالور دو A بعد يقرا لي A بعدين قلت if A أكبر من صفر دونك رايت ln la valeur de A est strictement positive. بعد يقول لي ça marche. بعدين كمان من if لولا دونك هنا قال لي else sinon معناها il va écrire right ln la valeur de A est négative. دونك هنا نحبو يقولوا معناها الحاجة الجديدة باش نشوفوها هنا نحبو نشوفو اسكو العدد strictement positive ولا strictement négative. sinon كان زيرو دونك نكتب لي زيرو. دونك هنا نحبو كيما قلنا strictement négative. دونك هنا l'idée نتاع هذه بيسكو هنا دونك else هنا فما لازم نبدلوها. دونك هنا كي باش نخليوها else دونك زيرو باش ندخل تبعها وبيان سور كي تولي هنا كاين زيرو تبعها دونك معادش حنقولو strictement négative. دونك هنا إذا كانت هنا فما زادا else if. دونك هنا else if هي sinon si زادا كونديسيون أخرى نحطها. دونك هنا else if دونك A négative then يعمل هكا. دونك ذا الكل يعمل الكونديسيون هذيك. دونك هنا بعد في الاخر نجم نحطو زادا قد ما نحبو else if في حاجات اخرين. دونك في الكلام تاعنا متلحقولهاش. دونك هنا في الاخر نحطو else right ln اللي راهو صفر مادامو ماهوش strictement بوزيتيف ماهوش strictement نيجاتيف راهو بالطبيعة راه باش يكون كيما طلعتو راهي صفر. دونك A et nul. voilà. اوكي دونك نحطو هكا ونكومبيليو. هنا عندنا غلطة وهنا وي هنا البوان فيرغول قبل else ما تجيش. دونك هنا البوان فيرغول لازم نحيوها خاطر جوست ابخي تجيها else. دونك هنا كيف دونك هنا بالطبيعة عملناها على خاطر نحكي ما بين begin و end. كان جات في ستار بركة كيما قلنا هنا معناها مثلا ما فماش رايت ln ça marche. دونك زاد هنا ما فماش begin ما فماش end. دونك نحيو هذايا هنا. دونك أحسن حاجة نعملوها هي ديما هنا بأمور تنظيمية. دونك هنا نحطو ديما begin وهنا نحطو end ونحطو بالطبيعة بوان فيرغول. دونك هنا بصفة نحطو بوان فيرغول سينو نحيو هذه بوان فيرغول ونحيو begin و end. دونك كل واحد كيفاش نجم شكون يشوفها سهلة. دونك هنا كومبيليو وناخذ l'exemple تاعنا. دونك هنا ناخذو par exemple 5. هنا قال لي la valeur de A est strictement positive ça marche. دونك هنا ناخذو valeur أخرى 0 ناخذوها par exemple. دونك هنا 0 A est nul. نقولنا كان نشوفو l'exemple الأخراني وهو شكون -9. la valeur de A est strictement négative. دونك هنا كل شيء نجح.